السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دعائے مستجاب الدعوات، ہر جائز دعا قبول ہوگی۔ اس دعا کے بارے میں کہا جاتا ہے کہ جو کوئی ہر روز اس دعا کو 11 مرتبہ بعد نماز فجر اور بعد نماز عشاء پڑھنے کا معمول بنا لے، اور اگر خود نہ بھی پڑھ سکے تو کسی دوسرے سے پڑھوا کر سن لے، اللہ کریم اس بندے کے واسطے دوزخ کے دروازے بند کر دے گا اور اس کے واسطے بہشت کے دروازے کھول دے گا۔ اور جو بندہ اس دعا کو پڑھ کر اللہ تعالیٰ سے اپنی حاجت مانگے گا تو اللہ تعالیٰ اس کو عنایت فرمائے گا، اور وہ 7 چیزوں سے محفوظ رہے گا۔ نمبر 1، فقیری یعنی تنگ دستی سے۔ نمبر 2، دنیا کی تکلیف سے۔ نمبر 3، جان کنی کی تلخی سے۔ نمبر 4، عذاب قبر سے۔ نمبر 5، منکر اور نکیر کے سوالوں سے۔ نمبر 6، قیامت کی سختی سے۔ نمبر 7، دوزخ کے عذاب سے۔ اور اللہ تعالیٰ بہشت میں اس بندے کو اپنے دیدار کی نعمت سے سرفراز فرمائے گا، اور اس بندہ کو اللہ تعالیٰ مکاروں کے مکر، چغل خوروں کی چغلی، چغل خوروں کی چغلیوں اور نیزوں کے زخم، اور ظالموں کے ظلم، اور بدگوئیوں کی زبان، اور شیطان کی شرارت، اور سانپ بچھو کی آفت، اور بجلی کی سختی، اور دونوں جہان کی 70,000 بلاؤں سے اپنی پناہ میں رکھے گا، اور اس کے سبب اس کے چھوٹے بڑے گناہ معاف کر دے گا، اگرچہ اس کے گناہ درختوں کے پتوں اور مینا کے قطروں اور پریوں اور جانوروں سے بھی زیادہ ہوں گے، حق سبحانہ و تعالیٰ معاف فرما دے گا، اور اس کے اعمال میں 1,000 نیکی لکھے گا سوائے شرک کے۔ آدمی کے بدن میں 70,000 بلائیں ہیں، جو کوئی اس دعا کو پڑھے گا یا اس کو اپنے پاس رکھے گا تو ایسی بلاؤں سے محفوظ رہے گا، جیسے سر کا درد، شقیقہ کا درد، گھٹنوں کا درد، ہڈیوں کا درد، درد زیک یعنی بچہ پیدا ہوتے وقت کی درد، اس کے علاوہ ہر قسم کے دردوں اور تکلیفوں سے بچا رہے گا، اور جو بیماری وجود میں ہوگی ایسے ہی ہر قسم کی ضدی اور موذی امراض اور وبائی امراض سے محفوظ رہے گا، اور اس دعا کی برکت سے سب بلاؤں اور آفتوں سے محفوظ رہے گا، اور اس کی دینی اور دنیاوی مشکلات آسان ہوں گی۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہ کے بابرکت نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ سبحانک انت اللہ لا الہ الا انت رب العرش العظیم، تو پاک ہے، تو اللہ ہے، نہیں ہے کوئی معبود مگر تو پروردگار ہے عرش عظیم کا۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الرحمن الرحیم، تو پاک ہے، تو اللہ ہے، نہیں ہے کوئی معبود مگر تو مہربان ہے نہایت رحم والا ہے۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الملک القدوس، تو پاک ہے، تو اللہ ہے، نہیں ہے کوئی معبود مگر تو حقیقی بادشاہ ہے، پاک ہے۔ سبحانک انت اللہ لا الہ الا انت العزیز الجبار، تو پاک ہے، تو اللہ ہے، نہیں ہے کوئی معبود مگر تو زبردست غلبے والا ہے۔ سبحانک انت اللہ لا الہ الا انت المصور الحکیم، تو پاک ہے، تو اللہ ہے، نہیں ہے کوئی معبود مگر تو مصور ہے، حکمت والا ہے۔ سبحانک انت اللہ لا الہ الا انت السمیع البصیر، تو پاک ہے، تو اللہ ہے، نہیں ہے کوئی معبود مگر تو سننے والا، دیکھنے والا ہے۔ سبحانک انت اللہ لا الہ الا انت البصیر الصادق، تو پاک ہے، تو اللہ ہے، نہیں ہے کوئی معبود مگر تو دیکھنے والا سچا ہے۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الحی القیوم، تو پاک ہے، تو اللہ ہے، نہیں ہے کوئی معبود مگر تو زندہ ہمیشہ قائم ہے۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الجبار المتکبر، تو پاک ہے، تو اللہ ہے، نہیں ہے کوئی معبود مگر تو زبردست کبریائی والا ہے۔ سبحانک انت اللہ لا الہ الا انت المبدی المعید، تو پاک ہے، تو اللہ ہے، نہیں ہے کوئی معبود مگر تو پہلے پیدا کرنے والا، دوبارہ پیدا کرنے والا ہے۔ سبحانک انت اللہ لا الہ الا انت اللطیف الخبیر، تو پاک ہے، تو اللہ ہے، نہیں ہے کوئی معبود مگر تو لطف والا، خبر والا ہے۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الصمد المعبود، تو پاک ہے، تو اللہ ہے، نہیں ہے کوئی معبود مگر تو بے نیاز ہے، معبود برحق ہے۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الواجد الماجد الرحمن الرحیم، نہیں ہے کوئی معبود مگر تو پانے والا، بزرگی والا ہے،
مہربان ہے، نہایت رحم والا ہے۔ دعائے مستجاب الدعوات 11 مرتبہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحانک انت اللہ لا الہ الا انت رب العرش العظیم۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الرحمن الرحیم۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الملک القدوس۔ سبحانک انت اللہ لا الہ الا انت العزیز الجبار۔ سبحانک انت اللہ لا الہ الا انت المصور الحکیم۔ سبحانک انت اللہ لا الہ الا انت السمیع البصیر۔ سبحانک انت اللہ لا الہ الا انت البصیر الصادق۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الحی القیوم۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الجبار المتکبر۔ سبحانک انت اللہ لا الہ الا انت المبدی المعید۔ سبحانک انت اللہ لا الہ الا انت اللطیف الخبیر۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الصمد المعبود۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الواجد الماجد الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحانک انت اللہ لا الہ الا انت رب العرش العظیم۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الرحمن الرحیم۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الملک القدوس۔ سبحانک انت اللہ لا الہ الا انت العزیز الجبار۔ سبحانک انت اللہ لا الہ الا انت المصور الحکیم۔ سبحانک انت اللہ لا الہ الا انت السمیع البصیر۔ سبحانک انت اللہ لا الہ الا انت البصیر الصادق۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الحی القیوم۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الجبار المتکبر۔ سبحانک انت اللہ لا الہ الا انت المبدی المعید۔ سبحانک انت اللہ لا الہ الا انت اللطیف الخبیر۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الصمد المعبود۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الواجد الماجد الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحانک انت اللہ لا الہ الا انت رب العرش العظیم۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الرحمن الرحیم۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الملک القدوس۔ سبحانک انت اللہ لا الہ الا انت العزیز الجبار۔ سبحانک انت اللہ لا الہ الا انت المصور الحکیم۔ سبحانک انت اللہ لا الہ الا انت السمیع البصیر۔ سبحانک انت اللہ لا الہ الا انت البصیر الصادق۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الحی القیوم۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الجبار المتکبر۔ سبحانک انت اللہ لا الہ الا انت المبدی المعید۔ سبحانک انت اللہ لا الہ الا انت اللطیف الخبیر۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الصمد المعبود۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الواجد الماجد الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحانک انت اللہ لا الہ الا انت رب العرش العظیم۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الرحمن الرحیم۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الملک القدوس۔ سبحانک انت اللہ لا الہ الا انت العزیز الجبار۔ سبحانک انت اللہ لا الہ الا انت المصور الحکیم۔ سبحانک انت اللہ لا الہ الا انت السمیع البصیر۔ سبحانک انت اللہ لا الہ الا انت البصیر الصادق۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الحی القیوم۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الجبار المتکبر۔ سبحانک انت اللہ لا الہ الا انت المبدی المعید۔ سبحانک انت اللہ لا الہ الا انت اللطیف الخبیر۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الصمد المعبود۔ سبحانک انت اللہ لا الہ الا انت الواجد الماجد الرحمن الرحیم۔
بسم الله الرحمن الرحيم سبحانك انت الله لا اله الا انت رب العرش العظيم سبحانك انت الله لا اله الا انت الرحمن الرحيم سبحانك انت الله لا اله الا انت الملك القدوس سبحانك انت الله لا اله الا انت العزيز الجبار سبحانك انت الله لا اله الا انت المصور الحكيم سبحانك انت الله لا اله الا انت السميع البصير سبحانك انت الله لا اله الا انت البصير الصادق سبحانك انت الله لا اله الا انت الحي القيوم سبحانك انت الله لا اله الا انت الجبار المتكبر سبحانك انت الله لا اله الا انت المبدئ المعيد سبحانك انت الله لا اله الا انت اللطيف الخبير سبحانك انت الله لا اله الا انت الصمد المعبود سبحانك انت الله لا اله الا انت الواجد الماجد الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم سبحانك انت الله لا اله الا انت رب العرش العظيم سبحانك انت الله لا اله الا انت الرحمن الرحيم سبحانك انت الله لا اله الا انت الملك القدوس سبحانك انت الله لا اله الا انت العزيز الجبار سبحانك انت الله لا اله الا انت المصور الحكيم سبحانك انت الله لا اله الا انت السميع البصير سبحانك انت الله لا اله الا انت البصير الصادق سبحانك انت الله لا اله الا انت الحي القيوم سبحانك انت الله لا اله الا انت الجبار المتكبر سبحانك انت الله لا اله الا انت المبدئ المعيد سبحانك انت الله لا اله الا انت اللطيف الخبير سبحانك انت الله لا اله الا انت الصمد المعبود سبحانك انت الله لا اله الا انت الواجد الماجد الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم سبحانك انت الله لا اله الا انت رب العرش العظيم سبحانك انت الله لا اله الا انت الرحمن الرحيم سبحانك انت الله لا اله الا انت الملك القدوس سبحانك انت الله لا اله الا انت العزيز الجبار سبحانك انت الله لا اله الا انت المصور الحكيم سبحانك انت الله لا اله الا انت السميع البصير سبحانك انت الله لا اله الا انت البصير الصادق سبحانك انت الله لا اله الا انت الحي القيوم سبحانك انت الله لا اله الا انت الجبار المتكبر سبحانك انت الله لا اله الا انت المبدئ المعيد سبحانك انت الله لا اله الا انت اللطيف الخبير سبحانك انت الله لا اله الا انت الصمد المعبود سبحانك انت الله لا اله الا انت الواجد الماجد الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم سبحانك انت الله لا اله الا انت رب العرش العظيم سبحانك انت الله لا اله الا انت الرحمن الرحيم سبحانك انت الله لا اله الا انت الملك القدوس سبحانك انت الله لا اله الا انت العزيز الجبار سبحانك انت الله لا اله الا انت المصور الحكيم سبحانك انت الله لا اله الا انت السميع البصير سبحانك انت الله لا اله الا انت البصير الصادق سبحانك انت الله لا اله الا انت الحي القيوم سبحانك انت الله لا اله الا انت الجبار المتكبر سبحانك انت الله لا اله الا انت المبدئ المعيد سبحانك انت الله لا اله الا انت اللطيف الخبير سبحانك انت الله لا اله الا انت الصمد المعبود سبحانك انت الله لا اله الا انت الواجد الماجد الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم سبحانك انت الله لا اله الا انت رب العرش العظيم
سبحانك انت الله لا اله الا انت الرحمن الرحيم سبحانك انت الله لا اله الا انت الملك القدوس سبحانك انت الله لا اله الا انت العزيز الجبار سبحانك انت الله لا اله الا انت المصور الحكيم سبحانك انت الله لا اله الا انت السميع البصير سبحانك انت الله لا اله الا انت البصير الصادق سبحانك انت الله لا اله الا انت الحي القيوم سبحانك انت الله لا اله الا انت الجبار المتكبر سبحانك انت الله لا اله الا انت المبدئ المعيد سبحانك انت الله لا اله الا انت اللطيف الخبير سبحانك انت الله لا اله الا انت الصمد المعبود سبحانك انت الله لا اله الا انت الواجد الماجد الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم سبحانك انت الله لا اله الا انت رب العرش العظيم سبحانك انت الله لا اله الا انت الرحمن الرحيم سبحانك انت الله لا اله الا انت الملك القدوس سبحانك انت الله لا اله الا انت العزيز الجبار سبحانك انت الله لا اله الا انت المصور الحكيم سبحانك انت الله لا اله الا انت السميع البصير سبحانك انت الله لا اله الا انت البصير الصادق سبحانك انت الله لا اله الا انت الحي القيوم سبحانك انت الله لا اله الا انت الجبار المتكبر سبحانك انت الله لا اله الا انت المبدئ المعيد سبحانك انت الله لا اله الا انت اللطيف الخبير سبحانك انت الله لا اله الا انت الصمد المعبود سبحانك انت الله لا اله الا انت الواجد الماجد الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم سبحانك انت الله لا اله الا انت رب العرش العظيم سبحانك انت الله لا اله الا انت الرحمن الرحيم سبحانك انت الله لا اله الا انت الملك القدوس سبحانك انت الله لا اله الا انت العزيز الجبار سبحانك انت الله لا اله الا انت المصور الحكيم سبحانك انت الله لا اله الا انت السميع البصير سبحانك انت الله لا اله الا انت البصير الصادق سبحانك انت الله لا اله الا انت الحي القيوم سبحانك انت الله لا اله الا انت الجبار المتكبر سبحانك انت الله لا اله الا انت المبدئ المعيد سبحانك انت الله لا اله الا انت اللطيف الخبير سبحانك انت الله لا اله الا انت الصمد المعبود سبحانك انت الله لا اله الا انت الواجد الماجد الرحمن الرحيم